يوم دي مارت سان كام بريمير مواد فبراير مراجعة الرسمي. On commence par choisir la bonne réponse. 1 sur 12 est plus proche à la fraction référence. 0, demi, 1, 0,1. طيب عشان أقدر أجيب الفراكسيون ريفيرنس هعمل الدرات بتاعي أو اللينية بتاعتي، وعندي هنا 0 و 1 ومواتي اللي هو النص دمي. أنا عندي الفراكسيون الدينوميناتور بتاعها 12، 0 يعني 0 سور 12، موتيه دو 12 نص ال 12 6، دونك 6 سور 12، و 1 12 سور 12. دايما ال 1 نيميراتور ايجال لو دينوميناتور. أنا عندي هنا 1 سور 12، 1 سور 12 أقرب لمين؟ دي 0 سور 12 أو 6 سور 12 أو 12 سور 12؟ طبعا أقرب ل 12 سور 12. يعني إيه 12 سور 12؟ يعني أ دونك بلو بروش كو نيميرو 2. La somme de 4 sur 10 plus 6 sur 13 est plus proche à la fraction référence. 1 et demi, 1, 2, 2 et demi. أول حاجة هنقول الفراكسيون في ريفيرونس ل 4 سور 10، 10 لا مواتي دو 10 5، 5 اي بلو بروش كو 4 دونك ان دومي بلوس لا مواتي دو 13 6 اي دمي يعني بلو بروش دو 6 دونك اوسي دومي. يعني لما اجي اعملها على اللينيا دروات او دروات الميريك بتاعي دروات نيميريك باردون هيطلع لي دومي، يعني فراكسيون ريفيرونس بالنسبة ل 4 سور 10 دومي وبالنسبة ل 6 سور 13 ادمي. أقدر دلوقتي أعمل الصم بتاعتي دومي سور بلس دومي 1 اي بلو بروش دو 1. اكزرسيس 3 9 موان 10 9 سور 10 موان 3 سور 5 ايجال 3 سور 10 6 سور 10 12 سور 15 6 سور 5. ما ينفعش ان انا اعمل موان والدينومينيتور عندي مش واحد، عشان اخلي السانك تبقى ديس هعمل فوا كومبيان، فوا دو، سانك فوا دو اي تروا فوا دو، تروا فوا دو ايجال سيس اي سانك فوا دو ديس. دونك 9 سور 10 موان 6 سور 10 إيجال 9 موان 6 إيجال 3 دونك 3 سور 10. نيمرو 4 أمنية أشتي 2 و 3 كار كيلوغرام دو فيون لو ماردي Et mercredi, 1 et 7 sur 8 kg de viande. Combien de kilogrammes de viande on est acheté dans les deux jours? يعني اشتريت قد ايه مردي et mercredi. هنا صم plus et dans les deux jours plus. Donc 2 et 3 sur 4 plus 1 et 7 sur 8. إيجال. ما ينفعش أعمل بلوس أو موان وأنا ما عنديش الميم دينوميناتور. هعمل إيه؟ أخلي الكاتر ويت إزاي؟ و دو و دو نيميراتور فوا دو دينوميناتور، يعني 3 فوا دو و 4 فوا دو إيجال 2 3 فوا دو 6 4 فوا دو 8. كده بقى عندي ميم دينوميناتور أقدر أعمل البلوس بتاعتي. دو بلوس أن إيجال تروا.
6 plus 7 égale 13. 13 sur 8 kilogrammes. Choisis 3 et un tiers le nombre fractionnaire égale le nombre fractionnaire. Et le demi d'un nombre fractionnaire. هو عايز الإيجال بتاع المكافئ دي 3 et 3 sur 9 3 et 2 sur 4 3 sur 10 1 et 10 sur 3 نمرو 1 هو طالب نمبر فراكسيونير يبقى الفراكسيون بالنسبة لي مش من الاختيارات الصح نمرو 2 أنا عندي هنا 3 3 أكيد مش هتوصل لل 1 دونك دي برضو فوق يبقى عندي هنا 3 et 3 نبتدي بقى نبص كده Si je dis 1 fois 3 et 3 fois 3, عشان أقدر أجيب النمبر فراكسيونير. 1 fois 3, طبعا 3 هتنزل زي ما هي. 1 fois 3 égale 3 et 3 fois 3 égale 9. يبقى مين النمبر فراكسيونير؟ 3 et 3 sur 9. اللي أنا لو عملت له simplifier هيديني 3 et 1 sur 3. يبقى هو ده النمبر فراكسيونير. Trois. 4 et 3 sur 5, moins 2 et 1 quart est plus proche à la fraction référence. 2 et demi et demi, 1, 1 et demi ou 3. Fraction référence. أول حاجة هبص هنا. 4 et 3 sur 5. 5, la moitié de 5 et 2 et demi est plus proche que 3, أقرب لل 3. يعني 4 et demi. Moins. دايما لما بيكون عندنا الفراكسيون في ان في النيوميراتور الدينوميناتور بنعتبره زيرو يعني بيفضل عندي النمبر اللي بره تاني لما بيكون عندي النيوميراتور ان بعتبر الدينوميناتور بزيرو يعني مش هيبقى عندي غير دو اقدر ان انا دلوقتي اعمل موا 4 موان دو ايجال دو اي دومي دو اي دمي Numéro 3. 8 et 3 sur 7, moins 6 et 1 sur 7, égale 14, 2 sur 7, 2 et 2 sur 7, 2 sur 7, 2 et 4 sur 7. هنا عندي même dénominateur, اللي هو 7. مش محتاجة أعمل أي حاجة تانية غير الموا. 8 moins 6 égale 2, 3 moins 1 égale 2 sur 7. Donc, 2 et 2 sur 7. Mohamed a 2 et 3 quarts kilogrammes de farine. S'il a utilisé 1 et 3 sur 5 kilogrammes d'œufs, يعني منهم, combien lui reste-t-il? Lui reste, reste يعني moins. Donc, 2 et 3 sur 4 moins 1 et 3 sur 5. هل هينفع ان انا اعمل موا وانا ما عنديش ميم دينوميناتور طب هنا عندي 4 اي 5 اعمل ايه هعمل الفراكسيون هنا موا دينوميناتور دي سي اي لا فراكسيون اي سي فوا باردون فوا لو دينوميناتور دي سي يعني هقول 3 فوا 5 4 فوا 5 وهنا هقول 3 فوا 4 اي 5 فوا باخد الدينوميناتور بتاع الفراكسيون التاني Donc, 3 fois 5, 4 fois 5, ici 3 fois 4, et 5 fois 4, égale 2, reste comme il est, 3 fois 5 égale 15, 4 fois 5 égale 20, moins 1, 3 fois 4 égale 12 et 5 fois 4, هي 4 fois 5 sur 20. Égale 2 moins 1 égale 1. 15 moins 12 égale 3 sur 20. Kilogramme.
égale 7 et 2 sur 8. Donc, R égale 5 sur 8, 1 et 5 sur 8, 42 et 5 sur 8, 13 et 7 sur 8. D'abord, pour savoir la valeur de R, عشان اقدر اجيب R, لازم حودي 6 et 5 sur 8 هناك بالموان. ليه بالموان؟ عشان هنا بلس بتروح هناك بسيني مختلف بعكس الإشارة اللي هي موجودة معايا. Donc 7 et 2 sur 8 moins 6 et 5 sur 8. لو أنا بصيت هلاقي إنه في ميم دينوميناتور اللي هو 8، لكن هلاقي إن 2 مش هينفع إن أنا أقول موان 5، فهعمل إيه؟ بالطريقة اللي إحنا عارفينها. Je prends de 6, de 7, 1 هتكون 6، ومش هقول بقى هنا 12 زي ما بنعمل في العادي لأن ده فراكسيون، فبنعمل إيه؟ بنعمل 8 plus 2 الدينوميناتور plus نيوميراتور، يعني 2 هتبقى 10. أقدر بعد كده إن أنا أعمل الموان. 6 موان 6 إيجال 0، دونك 10 موان 5 إيجال 5 سور. L'exercice après. 10 et 3 sur C est plus et moins et peu moins que 10 et demi, donc C égale 6, 3, 4, 7. C est là. Nous voyons quoi? On a une fraction là, 10 et demi, yani demi de C. C demi. Lazem le nombre اللي هجيبه في C ال 3 تكون plus moins بس مش قوي peu un peu يعني حبة بشكل طفيف قليل. هنجرب كده مع بعض. C لو حطيت 6 بدلها la moitié de 6 demi يعني هيديني 3، ما ينفعش 3 sur 3 لأنه بيقول لي peu moins. نمرو 2 لو قلت 3 هي هي 3 sur 3 كده ما بقتش peu moins. لو قلت 4 الدمي 2 4 2 3 sur 2 برضه ما تنفعش لأن 3 هنا هتبقى بلو جران وقال لي بو موا. طب وال 7 المواتيه دو 7 3 ادمي، الدمي بتاعها 3 ادمي، 3 ادمي يبقى 3 اللي فوق بلو موا اللي هي في النيوميراتور بلو موا بو موا باردون أقل منها بشوية، دونك سي ايجال 7 عشان تديني دمي بس بو موا أقل شوية أو زي ما مكتوبة كده إيه أنا راب بشكل طفيف. plus grand ou plus petit ou égal 9 et un tiers. Premièrement, 28 sur 3 des fractions impropres. Ou 9 et 1 sur 3 fractions, nombre fractionnaire. Mais il faut que je mette le signe comme ça. Je vais faire je transforme le nombre fractionnaire. Je vais dire 9 fois 3 plus 1. 9 fois 3 égale 27 plus 1, 28. Donc, égale. Trouve le résultat. 9 et 5 sur 8 moins 7 et 6 sur 8. نفس الفكرة اللي كنا بنشتغل فوق. هو من دينوميناتور بس عندي 5 plus petit que 6 فما اقدرش اعمل موان، فهقول ايه؟ Je prends de 9 1 هتصبح 8 و 5 مش 15 ده فراكسيون فات اتونسيون، فهقول 8 plus 5 égale 13. Donc 8 moins 7 égale 1, 13 moins 6 égale 7 sur 8. Donc le résultat égale 1 et 7 sur 8. 7 et 1 sur 6 égale comme une fraction impropre. 43 sur 6, 1 sur 76, 71 sur 6, 7 sur 6. عشان أغير النombre fractionnel, نقل fraction, فزي ما قلنا فوق, 7 fois 6 plus 1, 7 fois 6 plus 1 égale 43 sur 6. Page 5.
5 sur 5 plus 1 sur 5 égale 3 sur 5, 4 et 1 sur 5, 2 et 3 sur 5, 1 et 1 sur 5. D'abord, عندي هنا même dénominateur, يعني 5, فما فيش حاجة. هنغيرها 5 plus 1 égale 6 sur 5. طب أنا هنا عندي 6 sur 5؟ لا، يبقى لازم أغيرها لفراكسيون أو نمبر فراكسيونير أو على حسب. هعمل إزاي؟ هحلها إزاي لو هحلها أو أحولها لنمبر فراكسيونير؟ في طريقة إن أنا أشوف السيس فيها كومبيان دو 5، هيبقى 1 و1 سور 5. أو إن أنا أعمل إيه؟ Je dessine ici le numérateur avec des traits بشرط 1 2 3 4 5 6، وكل 5 مجموعة، يعني كل 5 بـ1. فهنا عندي كام جروب أو كام مجموعة؟ أه، واتبقى كام تيري؟ أه أو سور دونك أه et 1 sur 5 sur 9 égale combien sur 45? 95, 25, 5 et 15. 9 عشان تتغير ل 45، هنا كبرت. كبرت يعني فوا. دونك 9 فوا 5، زي ما عملت في الديميناتور عامل في النيوميراتور. 5 فوا 5 égale 25. دونك 25 sur 45. Adèle court 5 km le premier jour et 2 sur, 7 sur 9 km le deuxième jour. Quelle est la différence de kilomètres entre les deux jours? Différence, yani moins. 5 moins 2 et 7 sur 9. هل ينفع إن أنا أعمل نمبر موان نمبر فراكسيونير؟ لا، يبقى هغير السينك لنمبر فراكسيونير. عشان أغيرها لنمبر فراكسيونير هقول إن أنا هاخد دو سينك أن، يعني هتبقى كاتر، وعندي الدينوميناتور هنا نف، دونك نف سور نف موان دو إي سات سور 4 moins 2 égale 2. 9 moins 7 égale 2 sur 9 kilomètres. Est plus proche à la fraction référence 0, demi, 1, 0,1. خلاص احنا عرفنا انه من خلال الاكزرسيس اللي حليناه ان 7 plus proche que 8، الفرق بينهم بسيط قوي، يعني plus proche de 1. Page 6. 2 sur 3 moins 3 sur 15 égale 7 sur 15, 10 sur 15, 4 sur 30 ou 10 sur 30. Je dois avoir même dénominateur. فهعمل هنا ايه؟ ال 3 عشان توصل لل 15 و 5. Donc ici fois 5 et fois 5. 2 fois 5 égale 10. Et 3 fois 5 égale 15. Moins 3 sur 15. 10 moins 3 égale 7 sur. Le résultat est 7 sur. 7 sur 9 plus 2 sur 3 égale 1 et 2 sur 9. 1 et 4 sur 9. 2 sur 9, 4 sur 9. برضو لازم يكون عندي ميم دينوميناتور عشان ال 3 توصل لل 9. عملتها فوا 3، دونك سي فوا 3 اي فوا 3، دونك 7 سور 9
plus 2 fois 3 égale 6. Et 3 fois 3 égale 9. 7 plus 6 égale 13 sur 9. لو بصيت هنا مش هلاقي في شوية، عندي 13. هعمل ايه؟ هنعمل التيري زي ما عملنا من شوية. 1 2 13 تيري 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. عندي الدينوميناتور 9، جروب دو 9. 1 2 3 4 5 6 7 8 9. Et combien de tirés manquent? 1, 2, 3, 4. 4 sur 9. Donc, 1 et 4 sur 9. Trouve la valeur de B. 3 et tiers plus B égale 4 et 1 sur 5. عشان اقدر اجيبها يا اما هحلها بالموديل او هحلها بالشكل السامبل العادي بتاعي. عشان اجيب ب هقول ان 4 3 اي ان تير، دونك ب ايجال 4 اي ان سور 5 موان 3 اي ان. ما ينفعش، فلازم عندي من دينوميناتور. مرة هقول إن ان سور 5 فوا 3 اللي هو الدينوميناتور بتاع الفراكسيون تاني، ومرة هقول إن ان تيار فوا 5 اللي هي الدينوميناتور بتاعة الفراكسيون التاني. دونك 4 ان فوا 3 ايجال 3، 5 فوا 3 ايجال 15، موان 3 5 sur 15. 4 moins 3 égale 1. بس قبل ما أعمل كده هرجع أبص ألاقي إن 3 plus petit que 5، فمش هقدر أقول بقى 4 moins 3. هرجع تاني أقول هنا هاخد 1 يبقى 3، ومش بعمل هنا 13، أنا بقول 15 plus 3 égal 18. Donc, 3 moins 3 égale 0. شفتوا النمبر بقى اتغير والحل اتغير. 18 moins 5 égale 13 sur 13. Donc, B égale 13 sur 13. Bonne chance à l'examen et au revoir.